مون کي پڪ هئي ته ٻيو ڪوئي اچي نه اچي تون ضرور ايندين. نادر خان، هاڻي ميرو جي طبيعت ڪيئن آهي؟ بس ڏسين پيو، ائين ئي پئي آهي. ڀلا ڊاڪٽر صاحب ڇا ٿو چوي؟ ڊاڪٽر چون ٿا ته ميرو کي دوائن جي نه پر دعا جي ضرورت آهي. نادر خان دل نه لاء. انشاء الله تعاليٰ اسان پنهنجي دشمنن جا ارادا مٽي ۾ ملائي ڇڏينداسين. ادا سلطان تون دعا ڪرينس ڀاء، ٿي سگهي ٿو الله سائين تنهنجي دعا ٻڌي ۽ ادي مهرو جلدي صحتياب ٿي وڃي. آئون ته هن ويل مرشد لطيف کي ٻاڏائيندس. تون حبيب تون طبيب، تون درد جي دوا. جانب منهنجي جيء ۾ آزار جا انواع. صاحب ڏي شفا. ميان مريضن کي. يار سڏائي سڀ ڪو جاني زباني. آهي آساني ڪم پئي ته ڪل پئي. لڳي لڳي واء ويس انگڙا ڍڪجي. پئي کڻي پساء پسڻ ڪاڻ پرينء جي. الله سائين شڪر ٿي پروردگار شڪر الحمدلله. او اهو ڏسين ٿو؟ ها ڏٺم. بهر ته ناهي؟ لڳي مون کي بهر ٿو. هونء به ٻڌو اٿئي نه ته ڳوهه کي کٽي کڻي ته شڪارين جا گهر ڳولي. هن کي به کٽي کنيو اتي ٿي ڦرندي. مريم، پاڻ ته هن کي آسمان تي پئي ڳوليوسين، هي ته زمين تي ملي ويو آ. پوء ادا ڇا خيال آ؟ ڏيونس ڇا ڊارو؟ ڪيونس اسپتال حوالي؟ اسپتال ڇو؟ اڳو پوء چئن ڪانڌين جي ڪلهن تي کڻايونس. ڳالهه يار ڀلي ڪئي اٿئي. عمر ڏسيس وري لڇڻ ڏسيس. اهڙن ماڻهن کي جيئڻ جو به حق ڪونهي ادا. هاڻي ان پوڙهي کي ماري ڇا ڪنداسين؟ هروڀرو ماڻهو مياريون ڏيندا ته ويچاري ڪراڙي تي ظلم ڪيو اٿئون. يار ڳالهه ته تنهنجي به صحيح آ. موت ته اڳ ئي پيو آ. هروڀرو ڇا ماري هن کي گلا کڻون. آهي گلا کڻڻي. هل ٺهيو ڀلا ڇڏينس. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.